جناب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب اس میلے ونکس آز آج تھی ان شاء اللہ بخوبی سان اسو تھی ساری ٹھیک ٹھاک بیس بہ یسان کہ ونکس بیس پوسٹ یعنی کہ پگہ ژور بجے تان آج اگر شیم ڈیٹ پگہ ستم ژور بجے تان گھن میں کوکلی زوسٹ واتن مگر تم زوسٹ اچھے ویٹر پوسٹ ضرورت یمن سٹارٹنگ سیری تھو دہ ساس روپیے مگر سٹارٹنگ سیری دہ ساس بیس بوزیو تھی آج سٹارٹنگ سیری دہ ساس روپیے مگر تم ڈے اینڈ نائٹ گھن کوکر ناگس مجھ تم دون دہن اہس ٹریننگ آج کہ تم سلیکٹ گھن ٹریننگ حساب مگر تمہن گھن گوڑ ایکسپیرینس کم سے کم اخ وری پلس حس اخ وری زری یا تر وری اگر تمہن ایکسپیرینس تم ہیکن اہس ونت مگر پور ویٹر حس ویٹر بالکل کام کریں تمہن انشاء اللہ الرحمان اصلس ہوٹلس مز کام کریں حس بس یسان کہ تمہن پہ پہلگام گھن ہوٹلس مز مگر دون دہن تم کوکر ناگس مز ٹریننگ حس تو اس لیے چھس بہ گزارش کران کہ اگر یت کوکر ناگ ایریا یا اننت ناگ کھانا تو اس ڈسپلے پہ نمبر دت تو بس تم ہیکن اہس رزیوم سینڈ کر واٹس ایپس پہ جاتا کرتھ کی اڑی دپان اہس شاید جواب دن کی مگر واٹس ایپ کریں مگر تم لکھن کہ اہس ایکسپیرینس یچان تو یا ایکسپیرینس یہ تمہن آسہ تو تمیک کاکد ڈاکومنٹ سوزن اس کرو تمہن واپس کال حس تو زہ لڑکہ کرو سلیکٹ یمن زن دون دہن کوکر ناگس مز ٹریننگ تو پہ تمہن پہلگام گھن ہوٹلس پہ حس تو اس لیے چھس بہ گزارش کران کہ کوکر ناگ یا ڈسٹرک اننت ناگ یم تہ لڑکہ آسن تم کرن اتھ مز پہل تو تمہن دمو اس سٹارٹنگ سارنی دہ ساس روپیے تو ویٹر زہ لڑکے چھ ونکس اہس پوسٹ ضرورت حس تو یہ کریو واریاہ شیئر ان شاء اللہ یہ گھر برونٹھ کن واتن یوتھ اہس پوسٹ زہ کریٹ کرو تو ان شاء اللہ کمپٹیشن مز دیو رس رائے تو باقی یہ ساری ونکس گاڑی مز یہ امیجیٹ کران تو یہ حس اس اناؤنس یوت زن اس ویڈیو برونٹھ کن پکہ تہند خاطر انو اس دہ کھت دہ ان شاء اللہ اتھے کتھن پوسٹ واریاہ حس